سلام تعنا بلنا زغبركم تقاتلتي مربات ريفوس يوتيوب channel كما يتنحو نرمي بزعبا هلو كنتات هجرنان أبزو باغرنا أفريكا زرايو زلو حدش سمع بالتاتن درس حتير مدب حزنا نباهم قريبنا لنا كما تروك سافتا مدبنا مسانا حتى نحن كتكاتلنان بخبري نعدم تيمي قداينك هنا ترجعني نا وليد مقاطعين هزبهم يمهروا وي خان اي وليد ما كرينا يتولو مبر نعنا قدانا كون ايرتراوي سالساي انت نغر تفطا زلكا نهينا يتقموا ايتقمون كمان يتقموا تاتمت زدفوتي يغباني كون انا تقموا من بحرنا بحر دلم كيدون بكينا تقموا مومباسا لكا بحر دلم كيدون بسودان تقموا بحر دلم بجيبوتي تقموا بحر دلم بيمن تقموا بصومال تقموا بحري بوتاسي إنه ما يكون أين تقوموا من بركة نحن جنريشن أنت حيزوسي إثيوبيا حتون لنا خبائل سلاسة جميرة دم إيرتراوان زرسات مجمرة حتوات من السنة إثيوبيا نرب نصوص عامة دمنا زرساتنا مجمرة حتون لنا أبصاب لنا مسا إذا قدموا له صلوا بدهروا بحرنا نحن عسل إنسان تقوموا له معنا نفلت إذا خلوا تردي خان إيرتراوين دافلها نبرتون تراسيو ببيجاما 3 عامت 7 عامت سمع مجمرة بإثيوبيا فابريكا استقلوا إيرتراويان مجمرة جنزب زحازو نبرة زحازو إثيوبيا إيرتراويان نزو خلو راسيوم ببيجاما أبوتاتنا ناديتاتنا كان زيغر منطقتين نقول نزي حتو لنا جنا رديان نزي ختم لوسي أجنا هذا تملي صابر كالغو أبتو وشتا بزقبر نجر أبرا كالغو ده حمسنا ياخذ نبريا إثيوبيا سي بتناتنا نبيليو لا بوليتيكا أيديولوجيا كي فتحت عليها أي نجر فين هيو محاري تقلل ما تقدر تقلل كيان تكونك تقلل كون حجي أنا تابع كالغو مسد تقلل دقلك بزعبة هاجر لو أنا ونت بزعبة هزب اختزار كلها نحاري خطفتو نزبا قدف نزبها لقريلا بزي يقباين نعرجر السممع خدو خلو بزي يقباين كيدو فريمو استفردتو فردسي نخو قبلو توديع نعرجر السممع سي اتين بوردرات تنقيرهم نعاسم دانكالا شلق حطوين برن حجزن كنبر انتان سلسخوني من ابانا زي تموتو زلو فوارزنا نحناسي قديت عند كالايخا إثيوبيان حيالات أي تكبروا إثيوبيان بإيرترا تسعروا منبري إثيوبيان نعنا سعروا من كتنو أي تفرار حيونا زي 104 مليون يكون 300 مليون يقولوا لنا كالغو نحنا عين تنكفوا مننا نحنا ناتاتهم نقر عين تنكفنا مسؤوم قلب لكالغو جزايك وحقحو سيرو إذا مكينا ناتيا تردي خان انت اللي يتعاصل لا تردي تطوب بالله تردي تعنى تتعانى ناتيا أبزو خوفي الكاس عشان ميديا إسراسة في حموس سادم سلازم الكاس محارة ترينر مقالة نكتب لنس تمقالة نكات حسب بطي تقولوا كانوا سلازي نا إثيوبيا حطوها 240 250 قداينا يكونن بحرنا أبزي زحلف سمون أمونغو إرسان أمريكان سفترة حدش زمدنان محداس مسرح أمنغس إثيوبيا كبيد نوت فتير مهلاو الزكاريو መንግስቲ አብይ አሕመድ ነዚ ቀጥታዊ ግብረ መልሲ ንምሃብ ስለዝተሸገረ ድማ ነቶም ካብ ክልል ትግራይ ዝኸብልሎም ፖለቲከኛት ክጥቀመሎም ይረሎ ኣብ ዝሓለፈ እዋን ኣብ ጉዳይ ቀይሕ ባሕርን ወደብ ዓሰብን ንጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ኣቕሪቡ ንህዝቢ ትግራይ ክዕድጎ ፈቲኑ እኳ ተነበረ ክሰምረሉ ግን ኣይከኣለን ኣብዚ እዋን ድማ ንጌቾ ናብ ሜዳ ብምቕራብ ኤርትራን ኣሜሪካ ኣብ እግራ ወዲቓ ትልምና ከም ዘላ ፕሬዚደንት ኢሳያስ ዓቕሉ ጠይቦ ናብ ኣሜሪካ ደብዳቤ መፅሓፉ ኣሜሪካ ድማ ነዚ ዕድል ንምጥቃም ምስቲ ኣብ ቀይሕ ባሕሪ ክህልዋ ትደልዮ ፅልዋ ተደሚሩ ምስ ኤርትራ ዝምድና ጀሚራ ከም ዘላዩ ክፅሕፍ ታዚዙ ጌቾ ኣብቲ ትዊት ወሲቑ ኤርትራ ምስ ኣሜሪካ ዕርቂ ወይ ሰላም ከተውርድ ካብ ለመነት ምስ ኢትዮጵያውን ለሚና ክትዕራቕ ፃቕጢ ክግበረላ ከም ዘለዎ ወይ ክትምከር ከም ዘለዋ ጠቒሱ እዛ ኣብ ኢትዮጵያን ኣብ ትግራይን ብኩሉ መዳይ ምዃን ዛብየ ፖለቲከኛ ንምንታይ ምስ ኤርትራ ምጉናፅ ኣድልይዎ ርድዩ ኣብ ሰዓት ካብ ህወሓት ኣምሊጡ ካብ ዓዱ ሃዲሙ ኣብ ኢድ ዶክተር አብይ ዝርከብ ስለ ዝኾነ እቲ መንግስቲ እውን ካብ ገዛን መኪናን ክሳብ ደሞዝ ካልእን ስለ ዝሽፍነሉ ዝተባህሎ ክገብር ስለ ዝግደድ እዩ እምበር ጌታቸው ልዕሊ ናብ ኤርትራ ናብ ኢትዮጵያ ዝፍንዎ መርዛማት ቃላት ይበዝሕ ከምኡ ገይሩ እውን ንቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣውዲቑ ዝሓሰዩ ነበረን ግን ፖለቲካ ዝዞባ ሎም ለይቲ ሓደ ምሳኻ ይሓድር ፅባሕ ይጠልመካ ምስተኻልእ ዘሎ ድማ ፅባሕ ወገንካ ክኸውን ዝገብር ስለ ዝኾነ ጌቾ ኣብዚ ወዲቑ ትፈው ክልሕስ ተረኺቡሎ ጌታቸው ኣብቲ ፅሑፉ እቲ ዝምድና እውን ክዕወት ከም ዘይኮነ ጠቒሱሎ ኣቶ ጌታቸው ረዳ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዘሎ ሓድሽ ምቅርራብ ከምቲ ዝመስሎ ቀሊል ዘይኮነስ ኣዝዩ ዝተሓላለኸ ምዃኑ ገሊጹ
ዎል ስትሪት ጆርናል ኣብ ቀረባ እዋን ኣብ ዘርግሖ ጸብጻብ ኣሜሪካ ነተን ዓመታት ኣብ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዝነበረ እግዳ ንምልዓልን ዲፕሎማስያዊ ዝምድናታት ናብ ንቡር ንምምላስን ተገዳስነት ከም ዘለዋ ድሕሪ ምሕባሩ እዩ ከም ዝብል ዘሎ ኣማኻሪ ዶናልድ ትራምፕ ማሳድ ፋረስ ቡሎስ ምስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ከም ዝተራኸበውን ዝዝከር ኮይኑ ካብዚ ሓበሬታ ብምብጋስ ኣቶ ጌታቸው ረዳ እቲ ጉዳይ ካብቲ ዝመስሎን ላዕሊ ዝዓመቐ እዩ ክብል ርእይቶ ይብሎ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዘሎ ምቅርራብ ንዞባና ጽቡቕ እኳ ተመሰለ ኣብዚ እዋን ግን እዚ ናይ ምዕዋት ዕድሉ ትሑት ምዃኑ ኣመልኪቱ ኣቶ ጌታቸው ረዳ ወሲኹ ምቅርራብ ኣሜሪካን ኤርትራን ክውን ክኸውን ተኾይኑ ምስ ኣዝያ ኣገዳሲትን ወሳኒት ጎረቤትና ኢትዮጵያን ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድን ክንዕራቕ ወይ ክንቀርብ ዝብል ብፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ጠለብ ክህሉ ኣሎ ኢሉ እዚ ማለት ኣሜሪካ ምስ ኤርትራ ጥራይ ዘይኮነ ምስ ኢትዮጵያ እውን ኢሳያስ ረቑኒ ክብል ኣለዎ ዝብል ጌታቸው ረዳ ኣበይ ኣለኻ ዘይብሉኻስ ኣብ ዘለኹ እዩ ዝዓይነቱ እዚ ኮንት ግን እቲ ፖለቲካ ዝርኦ ዘሎ ምልዋጥ ዘይበርሃሎም ገለ ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ድማ ኤርትራን ኢትዮጵያን በአንድነት ክጣመራ ንሰራሕ ኣለና ይብሉ ክልቲኡ ሃገር ናብ ሓደ ክመጽእ ከም ዘይክእል መንግስቲ ኢትዮጵያ ዝርድኦ እዩ ስለዝኾነ ድማ እዩ ኣብ ዓሰብ ተሓጺሩ ባሕሪ ክብል ዝስማዕ አንድነት ስለዝበልካውን ንባዕሉ ነቲ ብህዝቢ ኢትዮጵያ ዝጸልዩ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ከም ምድጋፍ ስለዝሕሰብ ካብ ኢትዮጵያውያን ገዚፍ ተቃውሞ ገጥመካ ንቡር እዩ ነዚ ምግንዛብ ሰኣኑ ግን ክሳብ ሕጂ አንገረር ኣምባል ይርከቦ ነዚ ቪድዮ ተኸታቲለን መለስ ኣብ ደቡብ አፍሪካ ዝረአ ዘሎ ሓድሽ ግጭት ክንደርሶ ኢና ኤርትራና የአሜሪካ ግንኙነት ነው አሁን ትንሽ ገፋ ብሎ የመጣበት ሁኔታ ነው ያለው የኢራኑ ወቅታዊ ሁኔታ አሜሪካን ሌሎች አማራጮችን እንድታስብ እንድታጤን ያደረጋት ይገኛል በተለይ ኢራን ከሆርሙዝ ባሻገር የቀይ ባህርን መተላለፊያ መንገድ ጭምር ለመዝጋት የሚያስችል ዛቻ ሰሰነዝር እንደነበረ ይታወሳል ይሄንንም ሁትሲ በሚል የሚታወቀው የሁትሲ አማጽያን በየመን የሚገኘውን በኢራን የሚረዳ ታጣቂ ቡድን ነው በዛም ማካኝነት የቀይ ባህር መተላለፊያ ላይ እንደዚሁ ሌላ አደጋ ለማምጣት አቅሙ አለኝ የሚል ነገር ከተናገረች በኋላ አሜሪካ አማራጮችን በመታሰብበት ሰዓት ከፍተኛ የሆነ አጋርነት ልታገኝ የምትችለው ከኤርትራ እንደሆነ በመረዳት በአሁን ሰዓት በኤርትራና በአሜሪካ መሃል ገፋ ያለ ምናልባትም ወደ መጨረሻው ደረጃ የደረሰ ግንኙነት እንዳለ ነው ዎል ስትሪት ጆርናል የጠቀሰው በዚህም ኤርትራ የተወሰኑ ማዕቀቦች እንደሚነሳላትና በዚህ በቀይ ባህር አጋርነት ከአሜሪካ ጋር አብራ እንደምትሰራ ነው የተመለከተው ይሄ ለኤርትራውያን ለዘመናት በዚህ ምንድነው በማዕቀብ ከፍተኛ ጉዳት ሲደርስበት ለነበረው ሀገረ መንግስት እፎይታን ነው ማለት የሚቻል ነው በአንጻሩ ለአብይ አህመድ ደግሞ በጥፊ የመመታት ያህል የሚያም የዲፕሎማሲ ኪሳራ ነው አብይ አህመድ በሩንም በርግዶ ሁሉን ነገር ለአሜሪካ ሰጥቶ ነበር ግን አሜሪካኖች ረጅሙን በርቀት የሚያዩትን የራሳቸውን ብሔራዊ ጥቅም ሲያሰሉት አብይ አህመድ ብዙም አስተዋጽኦ ወይም ደግሞ ለነሱ የሚጠቅም ሰው ሆኖ አላገኙትም ቢያንስ ጠንካራ ሆኖ ሀገር ህግ የሚያስከብር ህግና ስርዓት የማስጠበቅ አቅም ቢኖረው ኖሮ የኢትዮጵያ ህዝብ ቢበደልም ባይበደልም ሰብአዊ መብት ጥሰት በአሁን ሰዓት ባለው የአሜሪካ መንግስት አካሄድ ላይ ብዙም ቦታ የለውም ጠንካራ የሆነ ሀገር መቆጣጠር የሚችል መንግስት ከሆነ ግን አብረው ሊሰሩ ዝግጁ እንደሆነ ይታወቃል ከዛ አንፃር ፕሬዝዳንት ትራምፕ ውሳኔ ኤርትራን ማቅረብ ሆኗል ከአብይ አህመድ ይልቅ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ጋር መስራት ለአሜሪካ ብሔራዊ ጥቅም ወሳኝ እንደሆነ በመረዳት ይሄ አይነት ግንኙነት መጀመሩንና አሜሪካ የኤርትራ ላይ ተጣለውን ማዕቀቦች ልታነሳ እንደምትችል ነው በዘገባው የተመለከተው ይሄን ብቻም አይደለም በአብይ አህመድ የጡት አባት የሆነው የተባበሩት አረብ ኤሚሬትስ ከፍተኛ ኪሳራ ውስጥ መግባቷ እየተገለጸ ነው ኪሳራ ውስጥ ገብታለች እንደውም በእነዚህ ሀገር አገላለጽ ባንክረፕት ይሉታል ብዙ ነገር ኪሳራ ስትወድቅና ምንም ገንዘብ ሳይኖር የሚጠቀሙት ቃል ነው ባንክረፕት ሆናለች የተባለው ኪሳራ ላይ ወድቃለች ነው ስለዚህ እንኳን ለአብይ አህመድ የሚተርፍ ይቅርና ለራሷም ኢኮኖሚያዋን ልታስተካክልና ልታስቀጥል የሚያስችለው ገንዘብ የላትም እንደውም ሌላ ነገር ያማተረች ነው ወደ ቻይናም እየተመለከተች ነው የሚልም ዘገባ እየተመለከትን ነውና ለአብይ አህመድ ጀንበር እየጠለቀች ነው እውነት ለመናገር አሜሪካ ከኤርትራ ጋር ከተወዳጀችና አጋርነቷን ከኤርትራ ጋር ካደረገች የተባበሩት አረብ ኤሚሬትስ በዚህ ሁኔታ እየተዳከመች የምትቀጥል ከሆነ አብይ አህመድ እጅግሩም የሚቆረጥበት ሁኔታ ሩቅ አይሆንም ነው እስቲን ጉዳይ እናንሳው ለኤርትራውያን መልካም ዜና ነው ለአብይ አህመድና አገዛዙ ግን እውነት የመርዶ ያህል የሚቆጠር ነው ፕሬዝዳንት ትራምፕ በቀጣይ ያደርጋሉ ተብሎ የሚጠበቀው ናብቲ ካልኣይ ትሕዝቶና ምስ ዝሰገር ኣብ ደቡብ አፍሪካ ዝረአ ዘሎ ግጭትን ቅትለትን ዝምልከት እዩ ኣብ ሰዓት ኣብ ደቡብ አፍሪካ ፍሉይ ዓይነቱ ናይ ቀትሪ ዘረፋ ቅትለትን ዓመፅን ተበራኺቱ ምህላው ማዕከናት ዜና ይቀላሕ ኣለዋ
ኣብታ ካብ ኣፍሪቃ ምዕብልቲ ተባሂላት ጥቀስ ሃገር ዘሎ ልሕልሕ ናይ ጸጥታ ምቁጽጻርን ድሕነት ማሕበረሰብን ብዙሓት ዜጋታት ካልኦት ሃገራት ግዳይ ክኾኑ ተገዲዶም ይርከቡ። ኣብታ ሃገር ዝወፁ ዘሎ ቪድዮታት ከም ዘረድእዎ ሰባት ብቐትሪ ክቕተሉ ዘርኢ ናይ ሲሲቲቪ ካሜራ ብምዃኑ ድማ ዝያዳ ካብ ወረን ላዕሊ ብጭብቲ ኩሉ ክዕዘቦ ዘኽእል ስለ ዝኾነ ኣብ መላእ ዓለም ቁጣዕ ፈጢሩ ይርከብ። ስለምንታይ ህይወት ንኣፍሪቃውያን ዜጋታት ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝሰከፍ ኮይኑ ኣሎ? ኣብ ደቡብ ኣፍሪቃ ዘሎ ኩነታት ኣፍሪቃውያን ኣብ ኣዝዩ ዝሰክፍ ደረጃ ወሪዱ ይርከብ። ምክንያቱ ድማ ብሰንኪ ምውሳኽ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ወጻእተኛትን ዝካየድ ዘሎ ዓመፅን እዩ። ከም ዝርሒት ዱዱላን ስክፍታ ዘለዎም ዜጋታት ደቡብ ኣፍሪቃ ድማ ናይ ከቢድ ምፍራሕ ሃዋህው ኣስዒቡ ኣሎ። ብዙሓት ኣፍሪቃውያን ኣብዚ እዋን እዚ ተቓላዕነትን ዘይተቐባልነትን ይስምዖም ኣሎ። ንጽልይ ወጻእተኛት ኣበርክቶ ዝገብሩ ዘለዉ ካብቶም ብዙሓት እቶም ውሕዳት ረቑሒታት ልዑል ሽቕለት ኣልቦነት ካብ 15 ክሳብ 34 ዓመት ዝዕድሚኦም ደቡብ ኣፍሪቃውያን 40 ሚእታዊት ሽቕለት ኣልቦነት ስለ ዘለዎ መብዛሕትኡ ግዜ እቶም ወጻእተኛት ስራሕ ብምሓዝ ይውቀሱ። እዚ ድማ ኣብ መንጎቶም ካብ ወጻኢ ዝመጹን ኣብ መንጎ ነበርቲ ሃገርን ቂምታ ይለዓል። ቁጠባዊ ሕፅረት ድሕሪ ለበዳ ኮሮና ቫይረስን ዘቕባበን ጉዳያት ቀረብን ውሱን ጸጋታት ውድድር ፈጢሩ ዜጋታት ናይ ገዛ ርእሶም ድሌታት ቀዳምነት ዝህብሉ ናብ ሃገራዊ ሃፍቲ ኣምሪሑ ይርከብ። ማሕበራዊ መራኸቢታት ምዕባይ ኣብ ኢንተርነት ዝርከባ መድረኻት ንሃገራዊ ምንቅስቓሳትን ንቑሕ ስጉምትን ነዳዲ ብምሃብ ነድሪ ዝፈጥር ትሕዝቶ ይዘርጋሕ ስለ ዘለዋ ኣብ መንጎ ደቡብ ኣፍሪቃን ምዕራብ ኣፍሪቃውያን መዛናን ዘሎ ዲፕሎማስያዊ ወጥሪ እናገደደ ምምጽኡ ከም በዓል ጋናን ናይጀርያን ዝኣመሰለ ሃገራት ኣብ ደቡብ ኣፍሪቃን ዝርከቡ ዜጋትን ናይ ድሕነት ምኽሪ ይህባ ኣለዋ። ዞባዊ ኣህጉራዊ ናፃ ንግዲ ኣፍሪቃ ወይ AFC ቁጠባዊ ውህደት ንምድንፋዕ ዝዓለመ ኮይኑ ጽልኢ ወጻእተኛት ግን ነዚ ሓድነት ከዳኽሞ ስጋት ኣለዎ። ኣብ ደቡብ ኣፍሪቃ ዘለኹም ዜጋታት ኤርትራውን ኣዋፅኦ ይፍጠረልኩምን ይሃብኩምን ብምባል እዩ የማነ ሰመረ ነዚ ጽሒፉ ዘሎ። كان زبع محاري كو فيديو كو حزي لنا نبحر ندحر ماتيو كورد يلو كله نري زي تقبرو اي تزارو ويل انا توردي هاي كان اي وردني يا شميزر علني يا شميزر علني مرسل عبد حنساب سمع اذا جنبار مراد تبرو نعخا جنبار حدش ناتي تاريخ بلز لك اوكي هجي اذا اخوينات زي أخوينات سي أبيت رئيس هاب أي كوينو مع أنت أقوتيرو بتقعدوا يجمرها. أوكي. مجمرة استقاموا مثل خبرها كاسة تردي خان مسوق خوينه كنزيا هاجر أو واقع دا غازتكم أبزاز سوشيال ميديا أبزاز لكم نعخاتكم كسروكم بدحرو خيدي. أوكي فهموا. وحجي عاصم تبروز اللي خاطر تردي خاني أنا وعيللو أنا حديرلو. أهد دك أهدوي أنا حنساب أبز دك اسمرالو اسخا ثوري عبي لا تبلا زلا اسمراسي دك أهدوي مساي مدفع جزء نبر حطتهم أبزي ميديالو تردي خاني نزا هاجر زي أم كلاس نعخاي حدش نعخاي إلمنتري نعي تردي خاني إلمنتري وديس هاي سكول جراجويت زقبر كل نزا هاجر زي أمها أبزي تورد كلها أبزي بلع كلها أبزي ست كلها بلي خالا ستي خالا عبي خالا ختبك عقل تردي خاني انترفونة هاجر تدو ختبل أو واقع داقا مشتا نخندي عمتات تردي خاني حبرتسبنا مزودو حبرتسب وجينكا تخيل زلخ السخاخة ابلك كانوا يغفع يتصبق ابلك كانوا حجون نخون نعخط رايكون نخمزينات كات حساسبا نزلهم سبات ابلك كانوا ويلا تجمير صور دي زي حتى من انت حسب ماني خاصها انت جباري خن اخا من سلكا لا ايكون انت انا انا يفرحني ابتاز لك يا سيد مسيسي في تلفزيون سمعني لو انت تبلا لها مش لو اي ملكتك كان حدا شاط هاجر انا مو تنزرب لا ما حد ميت قبرو انا ميت اي قبرني قلت زرارو انا كان له انا حدا نصورك السغاسي لو نتي مريتيسي ادي رايهم يتلغا توردي انا يحكي زي ملسا اوكي انت كركا بزعبا مورادسي زحالف كو تاريخنا احد شي يكون كنا تبلك له هو توردي حمو انت حساب تحتو سمعي له نحد خدع تردي خاني بشحات بحزب إيرترا واقع استخافللو لك له يحلفو زخيد نحزب إيرترا زود اسرعات كمص نزصعر حدا زيغا إيرترا وزيغا يكون والا أيملسلونيو أيملسلوني أنا أنت هيقبر نمنتاي يدغما قدم حجي كان يركان ديقا هو ورد أنت مستيوم إيرتراويان تردي خني إيرترا واقع دغا زيتو سبات حتى مني يا قدم حجي سمعخ سمعخه مس حاجه يدغما نمنتاي تفرح انا حاجه انا من يخفرع مس إثيوبيا تعكيب كان خبن ندو سبات تخونكا من يخفرع
نانا يكون أبياس من دايم تقام تابيكا نمن تاي زفرح أنا سمع خلي تبيانسي نأخذ بس 5 ما سمع عنده نمن تاي سي تورني هاي تورني حقط حتى أنا حتى أي وردي أسخا نأخذ ركا كم سنة أنا أي وردي نبحر أنت حسابر سامعكاكو حنت نقرأ كم أنا كدعت سامع بارم بري محاري نابصر في أي وردوني كزارة حساب قتل أي تعرفكو خان زي تعرفكو كوينات تجمير استوردي خافي لك أنت بلك كانوا مسلم إيرتراوان ومس إيرتراوا جاز خفوا لي زملسوا وانا من تاي أنا خليت من سنة فيها أنت ماني خاصها كين دكتور أبي مدرسة أيكونن نمن تاي نتي حدوسي أنت أنا يفرحني بلك كانوا سامانة ستأكيبوا منك خندلو بخلي أمور صعبة بزيك وردي الكاس حجين أطوي كان من متى مسلم زمر كتب صار سمع خايا بحجوك السبعة وردي كان يركاس حجين زي أنا من تاي بدل أنت بلك كان له كون عخاي من لسد كاني زي اللي نحطه من تاي خموت الحرحر أنا حرحرني أنا بزعبها بحر يا حليفة أيم ليلك حجوني بلا كانوا أنت أبيسي يفت الناس شو خنزار أمه يفت الناس بلا لها السيم خابت تلتي استخاخي كتخلق لله أنت حويد حان يفتنا مخ كلا خلي سعتري يفتنا أنت نعم أنت تعاملوا زل خامل كانوا نتعاملوا في أي تقولون ديها نتعاملوا كلا خلي مش تبلا لها كيدا لو زنا مركو نايف حجي كلا خلي لي مش تبلا لها أنت ساعة توردها ساعة 5 بتوردها أي ورد